پہلے نماز سے شروع کرو جڑا بوتل کتے کتے آئے گی وہ پیو گا او نو نماز چلا میں پیوں گا میں ان شاء اللہ میں پیوں گا تلے والی گل نہیں چلتی میرا ہو جائے گا ان شاء اللہ ان شاء اللہ تو ہو گیا چل تو بوتل ایسا لے لیا نہ بھی آئی تو کہڑی ٹینشن گنی اچھی نہ صحیح سٹیا کر بوتل پانی گنا تھوڑا ہی گٹا میاں کلا میسنگ ویڈیو باس کرو سہی یار سٹ نہ دوبارہ نہیں پینی چلو بھائی میم بیل کا گانا ہی اوپو کا بھی چیٹنگ کر رہے چیٹنگ میری باری گلاس پڑھاؤ گلاس سدا سال گلاس پہلے
ਮੇਰਾ ਹੋ ਗਈ ਹੋਈ ਹੈ ਆ ਗਲਾਸ ਖਾਲਾ ਗਲਾਸ ਟੁੱਟੀ ਤੇ ਦੋ ਲੈ ਟੁੱਟੀ ਤੇ ਪੀਤੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਸਪੀਤੀ ਕੋਈ ਹੋ ਜਾ ਹਾਂ ਹੋ ਜਾ ਚਲੋ ਹੋ ਜਾ ਕੋਈ ਮਸਲਾ ਇਹਨ ਪਹਿਲੇ ਤੁਸੀਂ ਦੇਉ ਨਾ ਬੋਤਲ ਆ ਗਲਾਸ ਧੋ ਕੇ ਆਲਾ ਲੰਡਰ ਕੰਮ ਤੇ ਸ਼ੁਰੂ ਕਰੋ ਕੋਈ ਮਸਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਓਕੇ